بسم الله الرحمن الرحيم واما بنعمه ربك فحدث صدق الله العلي العظيم وقال تبارك وتعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما عقيدت سان درود شریف اگلے اللهم صل على سيدنا محمد وبارك صلاة وسلاما عليك يا رسول الله صلاة وسلاما عليك وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اجعله لنا حجة يا رب العالمين آمين وصلى الله على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين يا رسول هاشمي قري بابو سلام میرا
سجدے پاک کے باشد در قیامت یا رسول سجدے پاک باشد در قیامت راحت من رحمت من اب ریمن نیسان من راحت رحمت من ریمن نیسان چشم دار جامی مسیح چشمدار جامعی مسیح کی ایک فرمائی قبول گریہ من آلی آئی من آگا گریہ من آلی من آئی من اب یا رسول حاشمی قرآن من جانی من جانی من جان فرزن اللهم انا نسالك حبك وحب حبيبك المصطفى وصلى الله على سيدنا مولانا محمد والي واصحابي اجمعين نهايتي قابل احترام حاضرين محترم الله تبارك وتعالى اسكن حمد ثنا تمام تعریف توصیف تسبیح تحمید مولا کریم اسكن یہ میرے بے کائنات اس توفیق عطا کر اس سب دیت بابرکت روح پرور حضور انی دی نسبت محفل اندر شریک اللہ تعالی تھے نے سائنی قبول وقت دوبارہ لیٹ بہرحال صبح بڑا ختمات سلسلہ رواں دواں اللہ تعالیٰ کی قبولیت مولود پاک تلاوت کر نبرو کر بزر مختصر کت تمت کرو اس مولود انشاءاللہ معمول تلاوت مولود میلاد نبی پاک نہیں دیے محبت نسبت محفل حضور ان ذکر خیر کرن چھو محبت کیو علامات و ملک علامات یہ تی محبت چواریا پہچان چھ علامات چھ تچا خاص پہچان محبت محبوب سن ذکر محبوب سن ذکر اور حضور ان ذکر چھ عبادت عظیم اللہ تبارک و تعالی چھو حضور علیہ الصلوۃ والسلام نے ذکر مطلق پانے ارشاد فرماون و رفعنا لك ذکرک ات ذکر رسول ذکر معنی گئی یاد ذکر گئی حضور نے یاد کرے یاد کمیائی چھس کرن حضور ان سیرت بیان حضور ان صورت بیان حضور ان کمالات بیان حضور ان جمال بیان نبی پاکن ہن اخلاق بیان نبی پاکن ہن پوچھن بیان حضور ان بہن بیان ایشی شانی مصطفیٰ ذکر بلند کاری نبی سن یاد اور کائنات اس اندر چھنک ہوئی یوتی انسانی آئی دنیا اس من بے شک باریا بڑی پائی شخصیات مگر اچھ واحد سزاد واحد سا شخصیت یم سن اکھک حرکت اکھک اشار چھ محفوظ یہ اکھک حرکات و سکنات چھ محفوظ مثلا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ورفانا لکا ذکر کس تناظر اس مذکر بھی عرض حضور علیہ الصلوۃ والسلام نماز چھ اشتی روز چھ بیان اشتی حج زکات عبادات چھ بیان اشتی مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم کس پوٹ کھو یہ چھ بیان Thank you.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه تبارك وسلم علی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم. نماز چھ عبادت مگر نماز کے میں پڑھ حضور یہ تو چھوئی بیان حج کے پڑھ کرو کہ تو چھوئی بیان روز کے میں تھے کہ یہ تو چھوئی بیان مگر حضور کت پڑھ کھو یہ چھ بیان حضور کچو انگش مار کو سید کھو یہ چھ بیان حضور نبی کریم و تل نام ناخن مبارک کت پڑھ کرو شروع عید چھ بیان حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کر دوران خطاب اشار کم آئی کر نشار عید چھ بیان یہ کہ بڑا فانا لگا ذکر ہے حضور کت پڑھ بیٹ عید چھ بیان یعنی اکھ اکھ لمحہ اکھ اکھ ادا اکھ اکھ سو چن نبی پاکن ہن کا یوزن مشراوندا ہو کہ گیا اللہ تعالی نے لیت بلندی دی ذمہ ماشی حضور ہن کا عمل چھن مسجد کے اوے موجب چھ بیم بے اچ کٹ کن واپس ذکر مطلق مگر زمنن پہ میت زیاد بھائی دفاع کی رائے چھ پور امت مسلمہ سورن مذہب دارن پہ متفق ہم مالک حنفی مالکی شافعی حنبلی پور کائنات مسلمان چھ یوں وی چور مز کش نت کش مذہب سید وابستہ یا حنفی نہ شافعی البدا اکشز کے سیون خیال جموں کشمیر زندر چھن شافعی کو نہیں جائے کس تھون یاد کیا سن چھ سانن غلط فہمی تم چھ رب ول دین کرنے والے منی مس کے شافعی الگ تم چھن پانا شافعی مان نہیں شافعی گو یس امام شافعی اس پانن امام مان ہم سن تقلید تقلید ماننی سورہ امام مسلم جم کہاں سے مانن لہذا کہ اس نے یہ غلط فہمی کا مز روزن کہاں کی یہ شافی رب الیدان کرم والگو شافی زورہ امین کرم والگو شافی شافعی تیش رب الیدان کرم مگر تمچی میلاد دی پڑھا فرق چی ہے رب الیدان چی شافعی تی کرم مگر تمچی دھود وطن نبی پاک اس پر سلام دی پڑھا یہ فرق گیس تو یہ ذہن اس مز روزن شافعی تیش تائنی ہو رات گرنے لے مگر تمچی مزاراتن پیٹھے گا سدے گا اچھا سمجھے گا لہذا شافعی تیش امام اس پاکین سور فاتحہ پڑھا مگر تمچی حیات النبی تیمان لے اوا تھوڑا سا امین بل دیار دیکھا شافعی تی چھ امام امین بل دیار نے زور امین کر مگر تم چھ ختمات نہیں دکھائے اوا گور مراد کن وضاحت میں کس مذہب چھ صور حنفی مالکی شافعی حنبلی ان چھ صور مذہب امام طحاوی رحمتہ اللہ علیہ چلے اخن یمنی صورن مذہبن پڑھا سچ پور کائنات مسلمان متفق متفق وان چھ یمن وے تقلید مانن یمن وے مانن چھ غیر مقلد تم چھ الٹا سیدھا کتھ ونا چھن تو گن گسن کہ میں حضور کی محبت کی محفل ہے اسی مو پن سی اصل موضوع اس پر کرو گا اپنا ٹائم اس میں ضائع نہیں کریں گے حضور کی محبت میں آئیں جس کے لیے آئیں اسی کی بات کریں گے ہاں بکر ہمیں تناظر آ رہا ہے علماء چلی اخن صور مذہب کیا ازی پہ بنا مذہب زور کیا وجوہات کی بنانے کی کیا ضرورت کیا پہ اور پور امتی علماء محققین محدثین مفکرین شارحین مفسرین سیری چھ متفق کتن مذہب اختلاف کا بڑا گو شروع اچھن تکون کا سن کیا مگر دنیا ہچ 99% آبادی کھت زیادہ 99% کھت زیادہ چھ مسلمان متفق کتن مذہب سن مگر اسی مو یت کت کنی میں موضوع چھ زور مذہب وجہ کیا چھ ضرورت کیا کی زورن مذہب من مستے وشن کوئی مذہب من وجود تے حضور اسا گنڈ اتھ تو نہیں من کی یہ چھ اک مذہب ہن بھی اک وجود تے نسا حضور اسا گنڈ تو نہیں شور پائی یہ چھ اک امام شافعی رحمۃ اللہ علیہ اور اک وجود تے حضور اسا چھ بون کنی تھے ایم بچہ اگر تھوڑا نیور لکڑ بچم زیادہ چھ ایم چھ زیادہ مناسب محفل میں زیادہ لکڑ بچم تھوڑا چھ ایم کڑو نیا بلا گئے کرن ڈسٹرب ہو تو اچھا میں کو
اب جماعت اچھا یہ مالکی مسلک مز مگر سوال زور کور کن سات آمین زور کن سات اصل ورفعنا لك ذکر کس تناظر اس مزل علماء کرام لکھن حضور اس چھ من گنڈ گنڈ میڈیا کن سات گنڈ خیر گئی کن سات ٹھیک بون کن وہ کیا ضرورت پہ چور بنا چورن مز چور طریق یس یمس امام سے تم سزا بون کن تھو یا تھو یہ کن گنڈ کی یس یمس امام سے مقلد آس تقلید کرنا ہے امس تین بن گئی یس فلاں امام آس پن امام مان مقلد امس تین ہور کن وغیرہ یس یمس امام سن مقتدی ہے امس جہری امین کرن یس ہم سن ہے امس کرن کہ حالانکہ سارنی مسائل چھ دلائل احادیث تمام اماموں چھ پن پنہ دلائل کرم پیش احادیث اصل میں وان وہ یہ ہے اصل علماء کرام لکھن دراصل کریم ادا حضور دراصل کریم ادا حضور نبی سب تین بن گئی تین اور کن سات امین زور کن سات لوت اصل اللہ تبارک و تعالی ویسن مین حبیبن یس اکہ لٹ ادا ادا کر یہ گھس نا صبح قیامت تین مشت گھسے میں کاش یہ گھس نا مشت گھسے کہیں یہ گھس روزی یہ گھس یاد رو حضور ہنس کہاں ادا گھس نا لکن ہندن دل و دماغ من نیبر نیاری اکیس امام اس تھون آگ ڈیوٹی بیکس تھون بیا بیکس تھون بیا عاشقان رسول چھت امی تناظر اس ملوشن ہم اختلاف کے تناظر میں نہیں دیکھتے ہیں ہم ہر مذہب کو حضور کی اداؤں کی اداؤں کی نظر میں دیکھتے ہیں حضور چھ بون کن تمید یہ سلسلہ بھی چلنا چاہیے حضور چھ تانی بون کن دھومت یہ سلسلہ بھی چلنا چاہیے حضور چھ ہور پائیں گنڈ بھی یہ سلسلہ بھی چلنا چاہیے اوے ایک قص بنا لہذا بوس اصل کرنا رز ورفعنا لکا ذکر کس تانا حضور اسمان اللہ تعالی حندیس نبی اس نے زیادہ اس بلندی حضور کی کوئی ادا دنیا میں بھول نہیں ہمیشہ یاد صحابہ کرام حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آو وضو بنون مسجد نام کی دیوار دروازے پر جڑ پتھر ترون اسنان عثمانی گنی یوں ہی نہ اسنو وی گن نہ کان چیز گاتھی نہ کان چیز آئی بھی دروازے نہیں آس آس عرض کرو عثمان رضی اللہ عنہ تو کیا دل لگے دبن میں پہ نبی ان کے یاد حضور آئے ایک دو تیمہ سے تسبیح تیمانا اسن تیمان کو تیمو کرتا بسن مطلب آج میں اس کی ادا کو ادا کرنا اب دیکھیے حضور کی ہر ادا رفعنا لکا صحابی اکشبیت ممبر پر واز فرماون حدیث مقلون بیان کرت حدیث مقلون بیان کرت ہن تم گئی ترو من اسو اسنچ کات از نائت دس کین اسو دن کانٹا چے اندرو اسرو لگو دب صحابی تے حدیث بیان کر اسو کیا ہے فرمونے گیم تو حضور نی ممبر پر حدیث کر بیان تے مس کیا واسو دبنیک نبی پاکن فرمو یم دو یہ کاخ میں خدا ان وے خدا اس دیو پنی قدرت مشد مطابق اسو ارضا کن حدیث کیا فرمو رب العال نبی پاکو فرمو ربن ون قیامت یل گیسی بپا جنت دی جنت اس جہنم دی جہنم اس لاسٹ رو شخص اخر اس رو شخص یہ نگش ہوڑ یہ نگش ہوڑ یہ پریشان بکیا کر فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ربن ون میں یہ حدیث کو زی قرآن اس میں چھنی قرآن علاو جس ڈیریکٹ نبی پاک ان کلام ہے رب اس میں درمیان اچھا ون حدیث قدسی قدسی دنیا ربن ون میں حضور فرماو صلی اللہ علیہ وسلم ایم اس پی ایکس خوبصورت کلس پر نظر دوری دبس خدایا بمنگ ہائی نہیں کہیں بس ات کلس نشنیت میں بس وی پریشان بہت تنہا وی منگائی نب کہین مگر اخ مہربانی کر میں ات کلس نش ات پہ منگائی نب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تعالیٰ تلی امس وات نس ات خوبصورت سر سبز شاداب کلس نش قیام تک یلی ات کلس نش واتی گئی بڑ خوش امی دوری پہ امس بیس پہ نظر دبس ربا وی کر مہربانی بس اوتری اوت نمی امی علاوہ منگائی نب کہین فرماون اللہ تعالیٰ سے مہربانی کرم رب العالمین دل تو وات نس اوتھس یتھی اوتھس
وادی گس بیہن خوش مگر حضور فرمو امس پہ بیے سے کس پہ نظر دیمت ربا تجو مہربان وائن منگے نے اعمال کی اگر میں اوتھل نہیں ہک باسی سے ہنس میں فرمو نیو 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 وادی یہ وادی جنت کے دروازے سے نہیں لہذا یہ حضور و یہ حدیث بیان کر ایمان تی آواز پت فرماون صحابی دبن میتی اس ایم ای موجود کی میں نبی اسیم سادا سنا لہذا یہ نظر تراو حضورن ہم یاد چ ایم ائے شو ورفانا لک ذکر کس عملی تفسیر عملی تفسیر ورفانا لک ذکر چن یتی ہوت مطلب کہ اس کرو ذکر نبی اس پر نہ اس پر ضروری یتی ہوت چن ذکر چن یتی کہ یہ چ ذکر من شے مگر نبی سن ہر ادا چھ ذکر یا ذکر معنی یا ذکر گئی یا یہ یاد ہے درودن ہندرنگ کرو یہ یاد ہے سناتن ہندرنگ کرو یہ یاد ہے نبی سن سنت پالنے کی رنگ کرو ہر تعلق یت قائم تھی حضور ست ایسی اس یاد محمد صلی اللہ تو رب العالمین فرماون وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ پنس رب سنز نعمت کری ہون یاد بس وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ پس پنس خدا سنز نعمت فَحَدِّثْ یہ نعمت کری ہون یاد ترے چیز تھے تو زیان مل تو بکر مولوی شریف تلاوت نمبر آ اللہ تعالیٰ دبن یلی رب کا نعمت دیو ات پر کرو شکران شاباش نمبر زو یلی رب کا نعمت دیو ات پر گچو خوش کل چیز آئی نمبر ترے یلی اللہ تعالیٰ کا نعمت دیو ایمی نعمت جو کرو ذکر ترے چیز تھے نام تزمیل لگیا یل تی رب العالمین کا نعمت ادا کرے مومنن کیا آرڈر چھ کل ذمہ داری چھ کرنی اندھے یاد داس نمبر اک شکران زی سیدن کریو شکران مال دیت کریو شکران یہ میرن کریو تو شکران عظیم تی نعمت چھ شکر کریو ایمی آئے یل تی رب العالمین کا نعمت تو ادا کرے آت نعمت تو کریو شکران کے مسند خدا ہے نمبر زی یل رب العالمین کا نعمت ادا کرے آت نعمت اس پر میلن اس پر گچو خوش کل چیز آئی بیت ہے یاد اور نمبر تریا یہ لئے اللہ تعالیٰ کا نعمت دی ایمی نعمت ایمی نعمت اس کریو ذکر یہ چھو عام نعمت ہے متعلق مگر یہ اس نعمت رسول عربی چھوئی یہ مچ عام نعمت اللہ تعالیٰ فرمان کان نعمت میلو شکر کریو کان نعمت میلو خوش گچو کان نعمت میلو ایم نعمت اچ کریو ویلے ستات نعمت اس کو لیو یمی نعمت کی برکت باقی سارے نعمت سے میلے باقی نعمت تو نبی پاکن نعمت چھن ہشی گا تھا باقی نعمت جس رب العالمین دمون وعین تعدو نعمت اللہ لا تو سوہا میں جس میں اتیت سے نعمت سے یمن تو شمار اس مذہ کی وعینی تو ہے کہ انہیں گرنس گرے تیمن کے ہیں تو ہے کہ انہیں تعداد انہیں میانے نیامتن تیتسو نیامتن اسے چھو میں تو انہیں ویر نہیں یہ جس نیامت کا ہم رب العالمین مگر زمدہی تھا ان مومنہ نیامت جس میں وہ شکر کری ہو نیامت جس میں وہ خوشی کری ہو نیامت جس میں وہ ذکر کری ہو کمی ذکر یہ لیوائی سنیمت آئی یہ میں نعمت کی برکت آئی سے باقی نعمت میں لے رب العالمین کیا فرمو اللہ لا کلمہ خلقت الدنیا نبی اگر بدس بنا وہا تھا بنا وہا دنیا کے لولاک لما خلقت الافلاق اگر بت بناوا افلاق و آفاق بناوا نبا گویا یہ امت اس میلو یہ میلو بتفعل محمدی چھ متفق امت آئیں وجود اس میں کائنات آئیں بارس اس میں بتفعل ببرکت حضرت محمدی
लिहाजा रब्बुल आलमीन बाकी नियमत दिवन कज कायम दबन करियो ये वे नबी से नियमत मेल आज प्रश्न है इतने चीज करेंगे हां हुकुम मिलो ये बाकी नियमत मिलन कज कायम करियो याद थे गोडनेत शुक्र शाबाश दोयम खुशी त्रयम एम नियमत जिक्र यसी नियमत छ बार से जो जुजला फजल नियम तो जुजला फजल आख ये नियमत मिले आत मिलन पर करियो शुक्र तेम सुन ये नियमत दिचो आ शाबाश शाबाश नियमत में थे वैसे चीज का याद आगे खुशी की गई थी नियमत में थे उस चीज याद नंबर आ ये तो नियमत मिले गॉड करियो शुक्र तेम सुन ये नियमत तो दे दोयम करियो ये नियमत याद ये नियमत ते एनी उजे पे शुक्र करियो केम सुन जिक्र करियो केम नियमत शुक्र केम सुन जिक्र केम सुन ती चाशग हमद परिद अब्दुल जलाल अल जलाल स्मी यो जंगियां की तफसीर कुरान के निम्नी दोन आयतन हुन छी तफसीर शायर जुन अदन हंग मंगे अब तो बाल हजरत ने शायद मुन कुरान से सीखी है मैंने नात गोई ताकि रहे आदाब शरीयत मलहूज कुरान से सीखी है मैंने नात गोई मैं कुरान मज क्या अमन मकसद पूर हासिल मगर दुश्मन दुश्मन चोट दुम बंद थी मकसद क्या है कुरान मज क्या हे मे नात खोई मे क्या मतलब अम थो यहाँ अन ये अम इन गोडन मिस्र अम पे लोगन पे बहस कर दूसरा नजर वा अहमद रजा ये बड़ी समंदर कुरान मे मिस्र मिले नात खानी शायरी खबर आवा थोड़ा बहुत कैंसन आयो इन दोमें लफ्जन मो गुम डिसग्रेड कर इमाम अहमद रज़ा मकाम मरतब कि यह ना कम बोर्ड अलाम अलिम मुफक्र मुहदस वगैरह कहीं ये बड़ी अजीम कुरान मा मिले अमिस क्या शायरी मकाम गिरो यह शायर बस बहरहाल उनको अपना जो मिलना था वो मिल गया पुन पुन गुजा मेल मगर अली हज़रत साहबो कमिस बंद मे बयान मे क्या हेच नात खानी कम अली हज़रत साहबन नात खानी हो तम सुन बोड़ शाहकार कुरान मजीद दर्जम दुम फतावा रजविया बहन जिल्दन मे बड़बार तमाम दुनिया मे फतवा किताब मोतबर तिमन मे फतावा रजविया बहरहाल ये बाशत किताब लिखी अम पत वन वो कुरान से सीखी है मैंने नात गोई ऐसा हेच कम को नात खानी वार बुझ मकाम क्या बुल नात वन वो खयाली ब्याह वन नात ये खयाली वन जज्बात वन हो वन ये ठीक मगर अहमद रजा दपन मान नात खानी मन जज्बात हो मुजमिर मान नात खानी मॉडल नात खान मान नात खानी मॉडल शायर मान नात खानी आगुर बदल का किताब के मान नात खानी मरकज तो महवर तो सेंटर कुरान पा मे ताकि रहे आदाब शरीयत मलहूस दोमिस बंद मे असली माना मगर दुश्मन यहाँ अन गोडी हम पे बहस कर शायर बनो नात खान कुरान सर मगर ना ताकि रहे मे क्या हे कुरान मजी नात खानी मे क्या हेच बदल कुन ताकि रहे आदाब शरीयत मलहूस मे मूजूब ताकि नबी कुरानन मकाम दुत मान नात खानी मज ग ना ज्यादा ये डाउन ग मकाम ना गूत बढ़ माजल्ला यम सी खुदा मान मे हे कुरान मज अम मूजूब नात खानी न मैंने नबी को घटाया है न मैंने नबी को बढ़ाया है जो कुरान ने सिखाया वही मैंने बोला है।
जो कुरान ने सिखाया वही मैंने आवा का सब बकर अरस अवे मुजो वही क्या छ नियम दस कल चीज में जरूरी त्रया नंबर एक शुक्र नंबर ज फरहत मसरत शादमनी नंबर त्रया जिक्र तो भैया मैं दोन चीजन को नंबर एक शुक्रान नंबर ज जिक्र मगर रब दबन शुक्र करियो तेम सुन येम नियामत दिचव वनी मोस बाकी नियम सब वापस ते शिमो असल हुजूर ने को असली नियामत छना यह असली चुम के से में नियामत जिक्र है एम के बरकत मिले बाकी बल्कि बाकी सारे नियामत छ दतामत जहमत यतान तिम नियामत ताबे गछन यत नियामत अस आग जुमला थी याद बस भाई सारे नियामत छ दताइन इंसान अस जहमत हलाक यस चीज ताबे गो हुजूर अगर न औलाद सन हुजूर ताबे गछन ईशन रहमत अगर न सोन माल ताबे रोज रसूल करीम ईशन रहमत अगर न सान अच नबी सुनन तालीमातन ताबे रोज ईशन रहमत तजवल मगु अगर न सान अथ नबी सुन तालीमातस ताबे रोज ईशन रहमत ये सब हलाकत अवे दम तमाम नेमत छ ततामत हलाकत जहमत बरई यता नियम असल नेमत अस ताबे गछन असल नेमत छ मोहम्मद رسول اللہ بلکہ دبیو سیر سچ نعمت بناون نبی تمام ان نعمت توتان چیز احمد توتان چی خرابی توتان چی ہلاکت مال ہلاکت اولاد ہلاکت چشم ہلاکت عطا ہلاکت یتیم حوالے گئے نبی پاک است تیتی بنی یہ نعمت یتیم مال نبی کریم اس حوالے گو تو تیتی بنی یہ نعمت اوے رب العالمین ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم وان کوس مال خدا ان مل وان قد مال بنو خریدار سورہ توبہ رب دبن من المؤمنین بجوز مؤمن مل ہیون انفسا و اموالوں سے چیز اخ مال دی بے اولاد زوت بے مال زوت بے مال کمن ہیون مل مومن کوئی جون سار نہیں مل ہیون یمو نبی کریم سن دشت پاک پر سودا کر کن کن خاطر خدا سن خاطر مالس جانس تم نو ہن مال ہت مل خداین یمو نو سودا کر تی ہت ابلیسن مل سچن رحمت کے سگیا چھ زحمت یس ابلیسی کام من مال خرج گو ہلاکت یس نظر ابلیسی کامن پر وہ ہلاکت یس اولاد ابلیسی کامن مز گو گیر وہ ہلاکت وائن کم نعمت چھ رحمت دب دمائی نعمت چھ دمائی نعمت چھ نعمت ہم تعلق من کرناو رسول کریم اس وہ اصل نعمت چھ بھی اکرم سوئی سوئی چیز بھائی بھائی نعمت یسوس حضور اس جڑیو خبر یہ رودا تھوڑا زیادہ باقی جہ ہلاک یہ تو دائیں ہلاک یتھی یہ جڑے حضور اس جن ایتے پڑ بھائی نعمت خبر رودا یاد ایتے بس یہ لے حضور پرت کان چیز جہ ہلاک مگر یتھی یہ جڑیو حضور اس ایتے پڑ بھائی ایتے پڑ بھائی یہ نعمت گویا اشی تمی نعمتی ذکر کرن یوس تمام چیزن چھ نعمتی نعمت بناون کیا ون چھنا انسان چون چون پن جسم خاطر چھنا صحت بناون خاطر مگر اگر یہ کھیے حضور چھ کھمو طریقے نبی مطابق کھیے یہ کھانا بھی نہیں کیوں دی بنیا کیوں چھ سر نہیں مگر یہ میں کہ ایمی انداز کھو کہ یہ میں آئے نبی باگن کھو یہ میں آئے حضور ہوئے ہشنائی یہ کھانا کھانا نہیں رہے گا یہ کھانا بھی نعمت و رحمت بن جائے گا اوئے کرمار تمام نعمت چھ دتامت ہلاکت زحمت یدہ یہ نبی کریم اس نش الگ چھ یہ دو یہ نبی پاک سے جڑے تم دو بنن چھ یہ چیز نعمت ہی تھے یا وہ کیا رب العالمین ال بتو نعمت دم اخ کریو شکر تم سن یم نعمت دیت یم نعمت دیت ور چھو ور بھی ہت ایم پت کریو ایم نعمت ذکر فکر شکران است چھو ثواب یہ نعمت یاد کرن است چھو ثواب یہ چھو شاعر ون یہ چھو عاشق ابن جو حمد پر د زل جلال از جولا لسمی
سنیو رچانا میں تے بس بکر و آغاز حمد کم زن وش اہل سنت اس کیا قرآن کے آیات بڑا عمل نعمت میلے بصور دی محمد عربی صلی اللہ علیہ وسلم نعمت میلے بشکل نبی اکرم صلی اللہ علیہ وسلم مگر حمد کم زن پارن بڑا حمد پر دو ذل جلال کیا اس ربن کیا دو دبن دبن وشکرو لی ال بنیامت دم کریو میون شکرا حجاونے و اما بنیامت ربی کا یل نعمت جمیلن گوڑ کر دی شکران میون پت کر دی امی نعمت ذکر آل چھلا لسمیلا یہ گئی ذکر یہ گئی ذکر نعمت ہوگو شکر نعمت انجز اللہ پس ہوگو شکر نعمت یہ گو ذکر نعمت دشمنی چیزن حکم چا خدا سن شباش شباش دشمنی چیزن حکم چو کم سن میالن شکر نعمت چو حکم خدا تے خبری ذکر نعمت آوا سمجھ نعمت چھو نبی نعمت چھو نبی گڑ چھو کرن شکران خدا اس کن خدا این دیتا اس محمد رسول اللہ پت چھ کرن کمسن ذکر رسول کریمن ذکر پت چھ تمسن ذکر کرن کی تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے پت چھ تمسن ذکر کرن یمسن سیرت تچھ لا مثالی تیمسن صورت تچھ لا مثالی آقا تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری ہر ہر ادا پیارے تیری ہر ہر ادا پیارے دلیل بے مثالی ہے کیا کیا وہیں گوڑ شکری نعمت پات گوڑ شکری نعمت شکران کیم سن اچھا سہری کر شکرانی کیم سن حمد بن نیر ربا چھنا پڑھا شکر بن نیر خدا آئی سلطان محمد رسول اللہ یو گو شکران کر اللہ اللہ میں وہ شکران اچھے واریا قسم آگ شکران گو زیادی سے کر چھونا بیاگ شکران گو مال خارج کر بیاگ شکران گو مال خارج کر گھر والی چھ آسان نہ خاندر نہ پچل نہ نکاح نہ مزرات نہ کان چیز اچھے عالی شان انتظام کا سامنا اچھن فنکشن دنیاوی اچھن ولیمہ کیا اچھن باقی چیز کیا اچھن لوگ بلہمی اچھن احتمام اچھن انتظام اچھن نعمت تیار اچھن تریش اچھن شربت اچھن چائے اچھن باقی چیز پوچھو دبن دلیل کیا دبن اللہ کے بندوں کو کھانا کھلانا ہے اللہ کے بندوں کو کھانا کھلانا ہے مگر میرے سوال یہ کیا ہونا ان کا مت شامل ورچ سوال کیا ہونا ان کا مت شامل بخاری کا حدیث پاک بوجو گڑنے تو تیر پانے فکر نبی اکرم صلی اللہ علیہ وسلم صاحب کرنا عرض ڈاٹ نبی ای الاسلام خیر بہترین اسلام کیا بہترین ای الاسلام خیر ساری کو افضل بہتر اسلام کیا قال نبی تطعم الطعام وتقرا السلام کھاوناون چاوناون تو سلام کریں یاسا گو بہترین اسلام کہاں کھاوناون چاوناون تو بے سلام کریں یاسا گو وانوائے اگر کہاں کھاوہن یہ جتا نبی کریمو بہترین اسلام قرار شباش میانی عزیزو یہ گو بہتر اسلام گویا نبی سنگھ اس محبت اس من شکران کے طور پر کسی کو کھانا کھلانا بھی ثواب ہے اگر ولی ماں چھو ثواب خاندر گور دیو سب بات ہمسائے دوستر سنت ولی ماں چھو سنت ولی ماں سمجھ کم چانے ادما چھو گریب اندر اچھو دوست رفیق ہمسائے یار رفیق جو بھی سنت ادا ہو رہی ہے نبی پاکن چھو بات کیا ہو نہیں میں مطلب جب دعوت ولیمہ پر شادی پر کھانا کھلا کے سنت ادا ہو جاتی ہے اب اگر حضور کی نعمت کی نسبت کی شکرانے کے طور پر کسی کو کھانا کھلائے گا کیا یہ ثواب نہیں ہو سکتی حدیث پاک پر میں حضور تو ہمیں اس تو کھرا چھو کرن امو تمام کھرا تو میں اللہ تعالیٰ سر روپے زیادہ پسند یہ اسپانیس آیال اس پر خرج کرنے گو آیال کھانا ان سواب
تو جو سری میں عیال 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 کیا نہ ہوندی ثواب مول موج کیا نہ ہوندی ثواب ہمسائے کیا نہ ہوندی ثواب مہمان کیا نہ ہو این ثواب شکران کس تو دنا حضرت مول بارس کرن شکران کم سے جیون کرنے سے شکران کم سے جیون مال خرچ کرنے سے کیا نہ ہوندی اہتمام کرنے سے یہ سوری چھ شکران کی شکل تو سورا شکر کم سن مگر ذکر کم ذکر کم ذکر نعمت نعمت کو اعلی نعمت محمد رسول اللہ اللہ اکبر لہذا شکران منگ ابر نیر ذکر منگ یون تے شکرن ذکر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیتی جز ونن تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے رحمت للعالمین کت پر جو خاتم النبیین کت پر جو سید الانبیاء یہ سوری چون ذکر محمد اوہ جدا شکمانن تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری ہر ہر ادا پیارے دلیلے بے مثالی ہے ذکری مز کیا چھوئے وانون شکرانس مز دور بگری کیم سن شکر مگر ذکری مز کیا چھوئے کرو وانون ذکری مز چھوئے نعمت ذکر کریں مگر کیا ذکر چکریں دب یہ خدای نبی از دیوت تی چھوانون یہ خدای نبی بنوتی جوان خبر آیا کا سب یہ خدای نبی بنوتی جوان چھکر مت مالک کل چھننا کرم اتمن ماش زرا آئی مائنی کہاں یا نمائن سکے بیاک کر میں انہوں نے اس طرح ہوکتے ہیں اس کرو پنیس نبی سے سکھا وہ یہ مانے نہ مانے ہمیں اسے کیا لینا دینا ہم نے حضور کو مان لیا ہے تو بالا حضرت من اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح ارچدہ من اچھن عنایت کیا اچھن اچھے اچھے کام ہوئے دنیا اور تم پر اے منکرو اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح نجدیو کلمہ پڑھنے پڑھانے کا بھی احسان گیا یادی رو دوں نہیں کلمہ کہیں پڑھنے بھی دوں نہیں یاد نہیں کم از کم یہ آیان دیزے یاد بہرحال جھوڑو ان کو میانی عزیز و عزبان شہن آیت کم سن عزبان چھکر مطمالک کل ذات پاکن چھسوری در درازو یہ محمد جنا ذکر نعمت کرون شکر نعمت کم سن مکلیو گو اشن نبی خدا مانون معاذ اللہ من غضب اللہ نا نا شکر کرون تم سن تم دی سی نعمت شکران جو دس کن کر تم کر تم کر اس پر کرم تم کر اس پر احسان تم کر بڑو احسان اج دت محمد وائن دو سیدی دو ونی علم وان شکر کریو شکر یاد نکیا وا اما بی نعمت ربی کا فحدث شکر یاد نکیا وائن کر یہ نعمت یاد اللہ اللہ کائنات اس تعریف ایم موجب کریں یہ کائنات کیم بنو یاد تھے جو یہ لیس کنجائی جان مکانہ علی شان وشن شوبیدار سجاوٹ انجینئرنگ بہتر بناوٹ بہتر واریا سجاوٹ شوبیدار بڑا اٹریکٹیو مکانہ اچھی نظر پیون مجھے سوانے بیت بجن واہ یہ مکان کو تا روت یہ کو تا روت اچھ بیاک لفرہ آسانے مجھے آسنانہ یہ من مجھے جناب تو کیا جاوہ سن تو نال مکان اس کے رتنا تحریف
زن چھ کیا پڑا ہوئی آسان دو منیس ناز میں بنو ہمیو کرگر چھوز ناز بوئی ہمیو کرگر چھوز یو زن میں نے چوانی ہوت ناوی میں کیا شکرن چھے میں دو گر مکان اس داری دو بن ماتحت ناو میوان چھ میں نی داری ماتحت میوان ناو ماتحت داری چھ میں نی بنایا تو میں نی چھزن کرے آسمان اس داری داری چھزن کرے خبر کیا دی یم ساری داری چھ دن سی گسن یہ کچھ بنیو پانے یہ پھوٹا زمین یہ پھوٹا آسمان اس کو تو بنایا نا کسی نے لہذا سی تعریب امس کرک دی چھم تعریب میں گسن یم چھن مکانس گسن کیم بسیس دبن چھکر مت مالک کل زائد باکن مالک چھنے بھی مگر بنو کئیم وہیں کمیس گئیم تعریب اچھا دبن ساز چھو کمال والے نبی یم کمال ما پھٹ زمین من یم کم کی جس وہیں کمیس گئیم تعریب اچھا دبن ساز چھو نور من نور اللہ ساز چھو نور مگر پنی ما چھو چھو نور من نور اللہ چھو چھو رب سنی نور من نور چین حالت چیت چین خدا سن حالت کیا ہے خبر کا تھا ہے باس ہمیں ساز چھو انام ساز چھو کمال والے میں آنی نبی چین کمالا چیئے میں آئے من میں کر نبی سے اس کمال اس تعریب مگر تعریب کمیس گئی ہم خبر کا تھائی وہ تھوڑا سمجھ لہذا میں جو عزیز او اشتوانا ہوئے مجھم او اللہ حضرت چی ورنی دبن جی اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی منکرو کلمہ پڑھانے کا احسان گیا اج دبن اس میں لو ایمان بدربار محمد عربی اشن نبی خدا مانن گوڑ کم سن شکران کرن یلی شکران خدا سن کر مونس خدا مونس نبی سن دی خدا درائی شرک من ماز اللہ یم انی شرکش بوائی دی روزے یم چھ مشرک شرکنیش باک کیا یم چھ دپن یم چھ ونن اش حسا چن مانن امیس نبی سن دی خدا چھو زاگی باکی حضرت شکران کم سن نیامت کم دی دو اوی چھ دپن امام بوسیری رحمدلہ علیہ شاہ ولی اللہ محدث دیلوی دپن چھو خدا ہوئی ہوت وین دی نبی اس کی ہیں پاد یہ کھوچی تی ونس خدا ہی ہوت وین دی اس نکی باقی یہ کوچھ باقی کو دے گیا کچھ وائٹ چوئن رسائی کیا چھ چھ کیا وائن چوئن پہنچ چھ کیا چھ ون وائن ہس کیا چکا چھ پھکر تو جوان یوت جوت بڑا وائن دبن چھ خود ہی ہوت وائن اس مکیا باقی یہ کوچھ ہی کیا محدود چھک چھ سوئن چھان چھ چھک وٹ دلن یوان ہون نبی اس تو ہون ہون نبی ہوت یوت مالک مانن چھون دبن چھ بس خود ہی ہوت وائن باقی خود ہی ہوت وائن جس نکیا باقی یہ کوچھ الحمدللہ اہل سنت چھ ونن دبن یہ چھ ونن اے عقل والو میں مانتا ہوں کہ میرا محمد خدا نہیں مغلو نا میں مانتا ہوں لیکن دلوں پہ نقش کر دو کہ محمد خدا سے جدا نہیں وہیں کیا شکار ہوں خدو یو چھن نبی اسمانو باقی مانتا چون رسائی کسا چھے چون علم کوتا چھو چون کمال کوتا چھو یو تا چھو حضور اسے کیا کہ وہیں نہیں اس کیا اس خدا یا خدا بغل کوتا پہنچے سمجھ میں بھائی جی بستے میرے الحمدللہ لبن میں دبے وقت پوچھا مقام نبی چکو تھا بھائی جی بستے میرے الحمدللہ تبن میں تو پوچھا مقام نبی چکیا گوس مراقب اس میں تصور اس میں چس پکا تصور اس میں تو ہن تصور ایمش سمجھ الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے ہماری آنکھیں کھلی ہیں تب بھی کچھ نظر نہیں آتا لیکن اللہ کا دوست آنکھیں بند کر کے سب دیکھتا بھائی جی بستے میں ان کے اچھ بان کال ترون بون کن مراقب از منز گو تصور از منز گو دپن بشو دپن بوشا مقام نبی چکے دیا ستت ساس پرد کرمیت آئی کجا ایکی پرد پیٹ چس بوشن بیس پرد استائیں پانچن حتن ورین حضوات حضرت بھائی دی بستے میں اس مطلب کی آپ میں کوڑا اخوا کا یاد فرماؤن یہ دراؤ نماز جمعہ پر اچھی نیارن سلام بھیرن نیارن نیارن ایک جمعہ دوائی جمعہ ترے جمعہ تھی کستان نفر لوگ میں اس پاتا دمون یہ چھو درویج بنی ہوں یہ چھو ولی بنی ہوں چھو مسجد میں منٹر پہنچن تھی بھی ہوں یہ کرنے گا سلام بھیرن سلام
आइंदा ऐसी गलती मत करना, वलियों को आजमाने की कोशिश मत करना, वलियों को आजमाने की कोशिश मत करना। बस तरमस जगह भाई बस तमी के चुनाव यानी बाई दि बस तमी ये सफर अड़सी दोहस मज ताय और योर कर बगदाद पेट हाथ स्वाद मिल दूर तत पेट बे वापस यो दोहस मज ही सफर ताय कर हमिस तौर अद फिक्र बाई बस तमी सबन कमाल क्या तो बहुत असल कत कुन हेता मैं अर्ज कर वनकस आलम तस्वुर मज पकान कस दपन सतत सास पर्द कर मे ताय पर्द पे बेस पर्द फरमान ये सत सा पर्द ताय कर बहुत पकान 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 वह सा अम ब्रो मकाम नबी अमि हर मकाम नबी अमि हर मकाम नबी युद्ध मे सत सा पर्द ताय कर मे हा वो अक्सर तमिस कुन गुन और आई आवाज रुक जा बाई बस कर आगे मत बढ़ अगर अम पर्दस अत लोग चोन वजूद ग राख खत्म बसे अमि हर चन मजाल ब्रो पकन अभी तो इब्तदा में था, अभी तो मकाम रसूल के ढूंढने में इब्तदा में था। अब जिब्रील अमीनस वन होते हैं सदरतुल मुंतहाज पे लाउ दनाउ तो अन मिलतन लह तरक तो अगर हज वही रही बराबर ब्रो पको पर मगर अकत जहन मज थ जिब्रील अमीन वोनमुत खुदा सिंद नूर सजन मे पार जिब्रील अमीन तजल्ली सजन मे पार अत लखन उलमा यह जरूरी रब सदे तजल्ली सत नबी उस वे पे मकाम वह हक नु बर्दाश कर ओतान बशरीत लिबास मह बहस ऐसे ओसु मलको लिबास मह बहस ऐसे ओसु अरशाद मज तम बहस ऐसे ऐ नबी ये योर यस वे चाय हालत मे बर्दाश ग वाजिन कह तेरी सूरत तेरी सीर जमाने से निराली है तेरी सूरत
صدا پیارے دلیل بے مثل تیری ہر ہر ادا پیارے بے مثل اعلی حضرت علی رحمہ فرماون تیرے خلق کو رب نے عظیم کہا تیری خلق کو رب نے جمیل کیا تیرے خلق تیرے خلق کو رب نے عظیم کہا تیری خلق کو رب نے جمیل کیا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ کوئی تجھ سا ہوا ہے نہ ہو گا شاہ تیرے خالق کے حسن و ادا کی قسم لہذا اوے موجود میلاد میلاد شکر خدا دیت ذکر نبی دی شکر خدا دیت یوج میلاد شکر نعمت دیت ذکر نعمت نعمت شنا یمے چیزو کم شکر کریو کم سن یم حمد پر تو ذل جلال شنا یی پڑھ یی شنا شاعر شنا یی یل میلاد مناو حمد کم سن کرن اس پت کیا ونن چھ از میلاد لالس یعنی نعمت میلے محمد رسول اللہ عالم کو منور یلی آو رسول یا ربی اوے موجود جبد ذکر نعمت کرن دمن جو عاشق پر آو کوچی با زہر از چنا میلاد خیر البین خوش خبر وقت مجھے گام شہر خوش خبر شہر از چنا میلاد خیر المشہر ذکر نعمت یلی اس کرن تے چھن ونن عالمس یا واس بزر چ دلیل مس یا واس بزر چ دلیل الا تو منا گئی خارو زلی گئی صدا یہ اللہ اکبر الجنا میلاد گئی صدا یہ اللہ اکبر الجنا میلاد اتھ نعمت اس تعریف ہم کیمس تعریف امی نعمت ذکر یہ کیمس ذکر یہ نعمت خوش تھا یہ کیمس خوش تھا دس نند بانی سیخ نور تابا دس نند اللہ نور مزلی شیس ہور للوان نور لی شیس ہور للوان پوش بد نسوا تھا مشکی ادبر الجنہ میلاد خیر البشر الجنہ میلاد خیر البشر انسانی فطرت چی علی مس کا نعمت میلے مس کیا گا سن خوش ونیو علی ون نبی میل علی ون نعمتن نعمت میل علی ون نبیان سردار میل علی ون امت غم خار میل علی ون رحمت للعالمین میل علی اولین آخرین سردار میل یلی سمیلی اس محبوب پروردگار یلی سمیلی اس جنتک درواز مزرائیت غلام اندب نک اندر جاؤ یلی ون سمیلی نعمت چھ مول موشت مگر قیام تک دو لگن بگا نعمت چھ اولاد مگر قیام تک دو دندک نعمت چھ مال خدا بچن الٹے ہے کہ سر بنت نائل گچن انسان مگر واللہ میانو عزیزو میانو بزرگو نعمت چھو نعمت چھو آفتاب تی نعمت چھو آفتاب تی چھو نعمت مگر یہ تپش بڑے زیادہ اس تکلیف تی دیو اس تکلیف تی دیو اور میانو عزیزو نار تیش نعمت
غذا تیار کرنے سے چھنا مگر رب بچین یل مکان اس لوگ دگو دبا انسان آپ دش نعمت یل سلاب شکل اختیار کرن تو گئے ہلاکت خبر توجہ یہ من چیزن کی تو سنیو نعمت آسن سجی جمن من ہلاکت بربادی تے مگر نبی رحمت للعالمین نبی زحمت نہیں ہلاکت نہیں رحمت ہی رحمت اوے دو قیامت کی دو مول موج دش نعمت گنہگارن ساڑنی نیرن قیامت کی تو محمد رسول اللہ اوے ون عاشق میرے والدین میں شر میں گھر بھول جائے سرور مجھے تم نہ بھول جانا مدنی مدینے والے مدنی مدینے دس نند بانی تابا دس نند تمام مخلوقات گئی خوش میانی عزیزو یلی نعمت میلی نعمت میلنی بھی چھنا خوش گسن اوائی گئی مدینی کے لوگ تم دو خوش ہم دو نبی تیمن کن گو اوائی گئی تیم خوش بڑ نعمت میلی تیمن اس بتا یہ گوز نعمت تیمن اس انتظار اس تیمن اس بوزمود کائناتو کا آخری پیغمبر کری مک بیڑ ہجرت یہ وائی مدینہ منورا یہ وائی مدینہ منورا یلی نبی مک بیڑ دراو ہم اس لوگ سفر اس کے ٹائم تیم چھنی صبح نیرن مدینی لوگ بال ٹھینگن گزن انتظار اس یپیر چھنے بیسیون یپیر چھنے بیسیون یپیر یعنی عظیم نبی تشریف شام دان چھ پران شام سنوڑی ون کین ایم دو جی دبن ما آجن پنن بچ موجی آز دیاؤن آئی محمد صلی اللہ آز دیاؤن آئی رسول یا کرم صلی اللہ نا گبرا آز دیو تین مگر یپیر چھنے بی باگ بکن گاری ساور اسمان زائی گاری ساور اسمان زی سربن ٹوپ صدیق اکبر اس رضی اللہ عنہ اس میں نبیان دو بس سرب نبر نیرو یلی نبر آو نیرد میں نبی پاکن فرمو چکیو دلیل گئی میں اس یارس کیا جو تکلیف چکیو روی ایم اس کیا جو تکلیف دبن میان نبی یار چونش میتی مگر صدیق اس ہونے کا دیوان چونش میتی مگر ایم اس ہونے کا لکچ وننیو زودی مائی مگر ایم دیتو یا رسول اللہ لکچ ونن قربان کا سی مگر ایم دیگو پیج بڑھ قربان او سرب کیو دلیل دبن میازو عیسیٰ سندی زمان اس منز بوزمود آخری پیغمبر کری ہجرت کیسا ہی نبی سن یاد اس نبی سنی ولادت بروڑ قرآن یا گواد حضرت عیسیٰ علیہ السلام فرمو بجم بچوز گواہی دیون بشارت دیون میں پتی اک پیغمبر انس ناو چو احمد چو ساڑھ پانسٹھ وری بروڑ حضرت عیسیٰ منا گویا تیم دو تی شوز مد چرچے محمد الرسول اللہ اوہی ایس تیم سنی اطلاع تیم سنی او صاحب بیان گا سن بروڑی تیم سنی احوال تیم سنی حالات بروڑی بیان گا سن دمیا دے میانی نبی میا زوز بوز مودی عیسیٰ سندی زمان اس مزی آخری پیغمبر یلی حجرت کری مکی بیٹ سنی ایر یا پیر یہ اتگار اس مز کری سکر آ رہا تس میا زوز تمی سراغ بنے میں تو بھیم دو تسی اتس یک کنیت کنی سراغ میں نیرد بکر چون دیدار مگر امی ساری کری میت باند باند اسن تمی کری وی آنی میا کنیت موک نیرنس امی اس اکیس بیٹ گھر تمن میں تو نیر دے باپ پیری میا ز کری آئی کوشی یو تل تھو دے ام تلن تھو دے پیو میں زہر دراؤ ٹوپ دین امی سوز داگ مگر تک لیوات نو باوجود تی تل نیم خور دھوت کے حتا سر بدلیل کیوں گئی دمیت سے کیا جیسی تیم سراغ تیمین بنیم میں تی دو بجی کر دیداری محمد رسول اللہ میں ناز اس گھرز تو ایک تکلیف دن ایمیس تکلیف دن کے مگر میں دب تو ای نیری ہوئی ایمی گارمز تو ای لے کیوں سفر کرن بحق نے تو ای نیج پر بیت کے میں اس بود من تو ای بی ہوئی ادگار اس مگر چن کے چن میں دو بجی بھی ہم تون جی صحب دس من تلی تلی وچھے بجی یا رسول اللہ اللہ اکبر بہرحال نبی پاک رائے وحج مدینہ منورہ نزدیک اجز کے امتائیں رائے بنکرک مدین کے اولو کو ہم اس کا آز دائیوارہ کال گو پرانر وہ نبی تو تشریف لایا ہے دبن یہ وہ چھن سو ریت رہی دیتی ہم گئی بالن پیڑ کھیج مکان کے چھتن پیڑ کھا زینیت مارد مگر لکڑ لکڑ جوان بچ معصوم چھ دوڑ دوب کرن ارچہ ہمی گلی ارچی ہمی گلی ارچہ پیر دون ارچی پیر دون آلو دیون یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ بلا تشبیہ بڑا میلاد جن جلوسن من نیار نیار سائیں بچڑی ہم گلی اڑ ہم گلی اڑ ہم گلی حال واسن من یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ
مدینہ کی لگڑ لگڑ گلمان بچی لگڑ لگڑ بچی ہمچ دور دور کر یا محمد مگر لگ چکوری لگ چ بنی نجار چکوری مودل داف تبل مودل داف ہم کھت ہم کھت ہم کھت مدینہ کے پہاڑن ہم لوگ استقبال کر تری قسم میں کو دیویا کج قسم مرد زینی چھتن ونیو مرد زینی مسلم شریف غریچ فسید الرجال والنساء فوق البيوت مرد زینی خ چھتن وتفرق الغلام لکڑ لکڑ بچے جوان ہم لوگ دوڑ دوڑ کریں کے لیے مدینہ چل انس بن مالک دبن مدینہ آو مہرنی پر سجاونے حدیث حسن در انس بن مالک دبن میں چھن وچھمن مدینہ ایم آئی زہ سجویت ایم آئی ایم دو سجو فرماون لکڑ لکڑ بچے دوڑ دوڑ کرن اوڑاو نبی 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 یا محمد یا رسول اللہ مگر لکچ لکچ بچ گئی ہم گئی پہاڑن پیڑ ہم دل داف تھے وات رہ یاد مرد زینی لکڑ لکڑ گلمان تو بچے گلین دوڑ دوڑ کرن آلو دی یا محمد تو انیو تصور اس من یہ حال اللہ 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 تعالی بلائیں جو ارکا مسجد کوبا یمن اپری اور بڑے تشریف حضور اپری ائے امی گلی من چھتن کیا منظر ہے سیتا کیا حساب کتاب ہے سی اللہ اللہ کہ ماجی بنی اشن پراڑن تن آو نبی یہ چ معمولی ایسی کا انسانی ونا چ گلین گوچ گسن بیر بیر ال حضور تشریف ہے شان وہ شان خواتین جس تک بہال اس انتظار اللہ کے بچو لاج دوڑ دوڑ کرن تن لگ چ کوری بنی نجار چ کوری مو دل داف کشر ون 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 اسے جمو لوگ ون ون کرن اچھ گشر بڑ ون ناون اچھ گشر بڑ ون مگر یمو لوگ عربی بڑ ون ناون رسول عربی اس یمو لوگ ون ون کرن تعالی بدر علینا مدین چو لکچو لکچو بچو لوگوں دلال بدر علینا من ثنیات الوداع وادی سنیا کی ہسا کھد صدہی می ہنزو نبی نے رویت لگے تعریف کاری وادی سنیا کی کھد صدہی می ہنزو وہ تصور تی کریو ہم ساتھ کیا حال ہے علم دا فاشن بجا تالا البدر علینا من ثنیا ساری سنڑے بت ترڑے چوٹ ترڑے کار ترڑے سور نکل گئے چھتن گلیاں پہاڑ کنی ہنگا اند تشریف چھیا پیارا دیدا ہے دا رسول اللہ یل اللہ غیر بے ناکتا نہیں گزرا وستے دس شان بڑی لال جر ہے یا رسول اللہ ہی تا سامان بالکل چھمن کے میں نہ کہا رستے بڑ سامان اچھی میں عزیز ابن لول سامان بالکل چھمن کے میں نہ کہا دامان حکم رڈ مل بھی مختار خبر
सब्दी क्या पद करम आज खान रोशन नूर बने ने करे आज खान रोशन बरम आज मारी फदिल बायदीने شکر الجمیل مطایا نور باقی اولین اسبو لگئی نور باقی اولین اسبو لگئی جسم باقی نازنین اسبو لگئی اول نبی آخر نبی اول نبی اقبال پہ مت شعر دبن نگاہ عشق مستی میں اقبال دتو شعر دبن نگاہ عشق مستی میں وہی اول وہی آخر نگاہ عشق مستی میں ات گھ نظر آ خوشک نظرن کیا آئی اعتراضی ہوت کر بکواسی ہوت کر نگاہ عشق مستی میں وہی اول نظر آسی اد تری فکر وی پنی نظر تیل کر اتس تھو پن نظر ٹھیک ایمان ضرور مگر ایکان چھ نیم زو چیز گو ایمان یقین ان چشم دی سوری یہ وچن پنو چشمو حال سوری اوے دم رحبر کر صفا دنال من حضر
چس برتری دن عالم چس برتری اول نبی آخر نبی اول نبی آخر نبی تبی سن شفاعت اش پس میچه वो जो न थे वो जो न थे तो कुछ न था वो जो न हो तो कुछ न हो जान है वो जहान की जान है तो जहान है कायनात वजूद मोहम्मद अरबी गौस पाकन दिवन ये रूही जस दिल कौन रूही जस दिल कौने दोन जहान जिसम रूह मोहम्मद अरबी रूह योत नईनी हयात दार दोन जहान हयाती हयाती मोहम्मद रसूलुल्लाह जिंद नबी सम जुड़े तम त गई जिंद तम बने जिंद जाविदा तम गई मर्द दिलन जिंदगी उस्तुन हन्नाना चु लकड़ थम नबी सुड़न तो कत कर अबू जहल सिंदिस अथस मु कन फलन नबी तसवुर दिवन तवज्जा दिवन नजर त्रावन तो कलम कोहदस दामन दामन पकन नबी तो थल दल वन दबी नबी अत क्या चुख दल दल वन दोपन यह सू पहाड़ा समझन चो ओहो ये बुनी यह मे सन मोहब्बत कर बुखार युग ओहद मे सन मोहब्बत कर ओर कर तो बहस ना योर ओहो ये बुनी व इन्नी ओहे बुस योर कर ओहद पहाड़स पे नबी खजन सुद्दीक अकबर अकबर उम्र फारूक उस्मान गनी बुखारी शरीफ सही हदीस ये त्रे यार तो नबी मुख्तार खत अम पहाड़न ओर योर नचुन ओर योर हल अल अल कर मेन
نبین تل پائے نازل ہوئن زور پہاڑس دون یا جبل اسکن قرار کر اللہ تدری چک نہ زانن اے پہاڑ خبر چھینا نچن کیا چک حرکت کیا چک کرن معلوم چھینا فإن علیک نبی ژے پیٹ چھ نبی و صدیق بے صدیق اکبر و شہیدان بے چیز شہید پیٹ کے مے دوس اے نبی نبی دی آو سمجھ صدیق دی آو سمجھ عمر فاروق جی سے عثمان غنی رضی اللہ عنہ ما چیز سید مگر ہم شہید زکم چھ شہید نہیں گئی ونی میم کم چھ شہید بن عمر تو عثمان اے لگو تو جو نظر گویو ہدس پر فاروق کی عظمت تے عثمان غنی رضی اللہ عنہ اس پر لیکن میری نظر ان کی شہادت پر جا رہی ہے اے نبی یت دوری یت برونچے تے ہنس بدا از گرخنا یا جماعت اس تے نظر کر حیات کس نبی اسی جو سے جڑیو تے مس ملے حیات جاودانی کیا حیات خدا کی قسم لوک چا چون حیات اس پر لڑائے دراصل وہ خود مردہ ہوتے ہیں اسی لیے نبی کی حیاتی پہ لڑتے ہیں اگر ان کو پتہ چلتا قرآن پڑھ لیا ہوتا یعنی حضرت موسیٰ دراو یوش بن نوہ سید دبن یوشا وت ملاقات اش کرم دوستی خدای سید درای اکی جای دبن می علی بچ کی ما کھن کد دبن نس گاڑ اچ تیار کرم مگر مسئلے کو کھڑا میں نہیں رو تیادی ون نے میان موسی فلن جای دی زاو نہ استاک س گاڑ گئی میان سامان من زند ساس می رنگ تھین مل تل تھین مت س گئی زند تم سین ابس وٹ تم بنو جای ابس من دبن سئی جای اس ملاقات جا چبو نہیں یادی یمائی واپس ات وجوک ات جای تس گاڑس آبس مز گمز وٹ چھن مز ایم آبی آبس مز ایم گاڑی ہلک تلت تیار کر کھینی ہوتا یہ گئی زند دبن یہی جای اس ملاقات گچ دتی بزرگ سی دن دبن یہ لو تو ات وجوک خواجہ خضر بیت اللہ اکبر دبن خواجہ ملاقات گو مگر سبحان اللہ بزرگ لکھن دبن ات جای کے گاڑ زند دبن یہ جای دوست خدای چ بیاون ایم کس آب و حواس مز تاثیر باد کرن تجمز گاڑ تی چھ زند گسن دا بس مز بک یہ گو تا جای حال اگر دوست خدا کنش دل اس پڑا تے کیا وہ دل زندہ نہیں ہوگا مگر لوگو یہ من چھ سوری فیض از دربار محمد عربی یا حیات النبی چونا المندقل بالقرآن الكريم دي والجماعة واستمنوا لا دولة ردوانا يخوز لترة دائرة النبوية ويا مصابة ولد بابا من والا واستجد بيد عدل السلوك سبل الباسة الجلية ويفز من القواعد في قدة القضاء وقدا وانشر من قصة المولد النبوي برودا حصانا بقرية لازم من نسب شريف اقدام دعال المسام بحلا واستعينوا بحول الله وقوة القوية فإنه لا حول ولا در سلوات اے خدائے کریم تراو بر روزے رسول شاہدین اسما کام جی عاشقان جلو گر چھو وصف اوصاف تمسون وصف اوصاف تسون دون زاد جا بجا مصحف مبین اسم
آئی برا زقیق دل محمدیہ صلی اللہ علیہ وسلم رب العالمین ان کرو میں اراد عالم سنون میں رحمت للعالمین یہ نور کرن عطا گوڑنیت حضرت آدم علیہ السلام تیمی برون کپیر کپیر کرنون دوری چھراز خدایست نبی درمیان بلاخر کو یہ نور عطا حضرت آدم پکی نیائی پھرشت درود سلام پڑھنے آدم علیہ السلام دن مولا یہ کیا فرمو چینیس پشتس من چھو نوری محمد دمنیس خدا عنایت کرکھنا یہ میہن میں برون کین درود سلام پڑھنے یا جبینی بارکس من واتنا ہونا ال جبین اس من ووت ایت لوگ ملکو برون کین درود سلام پڑھنے حضرت آدم علیہ بڑیو شوق جذب بڑیو دمو ربا وین کرکھنا میں عطا بوچھا پنیا اچھو یہ نور وین دبن ایتی یا من دون نمن مز واتنا ہونا نوری محمد ایتی گور آدم علیہ السلام قرت عینی بک یا رسول میانن چشمن ٹھنڈک حل چھ محمد عربی صلی اللہ علیہ ولما اذكر الله تعالى نراد اوي من ادي عباس رضي الله عنه ونك دو نبي كريم ازارز گورن نبي صلى الله عليه وسلم تو جو فرماون الله تعالى ان بنو گورن نور محمد مون حدش اشاز ایمان مگر مدي تو دل جواب يل تو گوري بني ميد سو اذا كان ادم اين كنت دل كرت وي زين يا بي ادم عليه السلام جنتس مزوس تم سات كاي اس وتوي تو يل تو ادم برو چھ بني مي يل دي ادم جنتس مزوس تو كاي قال نبي كنت في صلبي حضرت فرمو بہت سوچتا ہے کہ پوچھتا ہے فرمو یوتی ہوتا ہے کیا بہت میں بے ہاں یہ ابراہیم آپ نارس رہا ہوں بہت سوچتا ہے پاک برو یہ اسماعیل علیہ السلام ساو شراخ لاغنے ہم نے بہت سوچتا ہے کہ پوچھتا ہے یہ نوسن ناواز توفان میں نچن بہت سوچتا ہے کہ پوچھتا ہے آشگن من اگر نام محمد را نیا نہ آدم یا فتح توبہ نہ نو ازگر کی نہ جائی اگر اشتی کا سنچ پھٹ من ناو گز بیٹھے لگی نامی محمد بنائی وزیف اگر اشتی کا سن پریشانی امز گز نبر نیر نامی محمد بنائی وزیف اگر امت چی ویسن کھویا ہوا عزت گز بے واپس یون نامی محمد سے جڑ جاؤ یہ لئے آدم اس توب گو ایمیں ناو کی برکت وسیل گو یہ لئے نوسن ناو لئی بٹھز ایمیں وسیل کیا یہ امت لگنا بٹھز ببرکت نامی محمد اقبال دبن آبی روح ما زنام مصطفیٰ است در دل مسلم مقام مصطفیٰ است دشمن چھ بخوبی زانن یہ میں امت چھ کامیے بیت عزت اگراز چھ محمد اوائی کر دشمنن خبیصن خطرناک کوشش ایمی ناو نشی گیس ہم دور گسن ایمی عزت نشی گیس دور گسن ایمی فکری نشی گیس دور گسن اوائی بنائن پلاننگ گہے کرن حیات النبی اس مخالبت گہے کرن علم غیبس مخالبت گہے کرن درودس مخالبت گہے کرن ناتن مخالبت گہے کرن میلادس مخالبت گہے دبن حج صوبو مقصی ہو چھو ضروری مدینہ چھن فرض کے اصلوں سے میں سے اعتقاد تذبذبک شکار بناون تاکہ یہ امت گس نبی اس نہیں دو رہن یہ گس کٹ گسن سو عقید سو محبت گس ختم گسن یہ صحابہ کرام ہوس یمن نبی سن وزوک آپ کے دیون زمین اس بیڑ پیان بدھر کے یلی صحاب یلی حضور اس دندانی بارک اس تیر لوگ صحابی آو جنگی او دسمان دون دون ایم اس پی نظر تیر لوگ میں نظم آبو بس لبی مبارکس اتھے تن خون نبر نیرون یا آو دون دون دو جنن نکے اتسید لوگ انو وطرون کے دون نبی بیاد بی ما تلازی کن پائیں پھر بنونی روی ناس ایم پھر روی ناس ایم روٹ حضورون لب وٹ پنیس آس اس مز اللہ اللہ کیا معاملہ شہم ساتھ جنگی اوہدک معاملہ جنگ جو جلن خونی بارکت انن گسن ہم روٹ حضور ہن لب پنی ساس از منز لوگون یہ خون چہن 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 اچھو نظر دیون ٹھہریو وا ٹھہریو وا یلی ٹھہریو یلی سفیدی پیر لبی مارکس ام پت جون خون از من جمع ونج سہری وچن اما کریس کیا اما ترائی کت خون چو قرآن حرام کرمت اللہ تعالیٰ ان کر خون انسان سنداشن جانور سنداشن یہ انسان از بڑا حرام یہ خون ایک نکھے کھیت کیا چیت کیا مگر شریبا ایم نیو یہ خون چیت ایم والی
یہ بون کون دبی اچھا کیا کرو یہ نبی پاکن دبس دو کیا کرو دب نبی ون مائی پان میں یہ خون کر جمع اسس مز چائن لبی مبارک میں دب تراوا ہے من کاما پکس پیٹ تراوا ہو دس کاما تھیس کھور میں آئی نہ کان چائی لبن میں دب ات مگز بیاد بھی میں نے پی لیا میں وول بون کون میں دب میں جائے چ میں نے شکم سندر دب نے لو لوگو عہد کیو لوگو اگر توئی مز اس کی پیٹ چھ ویسن کا ان یرا رجلا من اہل الجنہ فی الدنیا دنیا اس مزے وچھان بو چلتا پھرتا جنتی جوان فل ينظر الیہ آج کے بعد اس خون پینے والے کو دیکھنا یہ جنت میں چلا جایا گیا ہے لہذا میں عزیز و امت آبرو عزت یسرو مچ یہ اسی وجہ سے کھو چکے ہم آگا سے آقا سے کٹتے جا رہے ہیں اڑچ اعتقادن کٹن اڑچ عملی موجب کٹے مین اڑچ کردارن ختم گئے مین اڑچ گفتارن مغلے مین رنگ اس نبی سن کو سا سنی مکلیو ہی ون اقبالن تو ون دشمنن جو شیطانن مشور یہ فاقہ قش جو موت سے ڈرتا نہیں ان کے دل سے عشق نبی نکال دو فکرے عرب کو دیکھ کے فرنگی تخیلات اسلام کو حجاز و یمن سے نکال حب نبی تو تہذیب نبی حب نبی تو تہذیب نبی تہذیب تمدن تہذیب اقبال تہذیب میں ہو تم تمدن میں ہو تم نصارا تو تہذیب میں تم ہو نصارا تو تمدن میں ہو نود یہ مسلمان ہے جسے دیکھے شرمائے یہود یہ مسلمان ہے جسے دیکھ کے شرمائے یہود سوچی سمجھی سازش امت سے ڈھون حضور اسنیش این محبت حیات اس اک عقید اس اک عدم یہ کو تذب زبک شکار مگر ایک قصہ اسے تھا اگر امت چھ بیئی وائیں ویسن اس کو سوئی وقار میلن بس نبی کا نام لیتے رہو قوت عشق سے ہر پست کو بالا کر دے اقبال جو تھا نسک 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 حکیم الامت ہونا قوت عشق سے ہر پست کو بالا کر دے اکی نہیں کہ ہر پست پرت کن پستی مز اگر ویسن چنگ نبر نیرن عشق کرنے بھی اسی کیا دہر میں اس میں محمد سے اجالا کر دے ہر جائے ہے نام محمد اگر نام محمد را نہ یا مردیش دی نہ آدم یا فتح توبہ نہ نو ازگر وصل اللہ علی نوری زمین از قالوا الى مغرب من صدف يوم من الظاهر وخسل قريب المجيب ان تكون من المصطفى ونودي في السماوات الانوار بعمل ابي انوار بعمل الانوار ذات يوم سبا كل سب النبو من سبا وقوس يد الارض بعد طول جد من النبات والنسيا وعين الثمار ودن شجر الجان جنا وندغت بعمل كل دا بدل كل شيء بسال السن الربيه وخرت الاسره والاصنام والوجوه والافا چار بالك شاہ عرب چار پالک وچدار تسلام استزوت از جلال سال سونی نیری از سرداری امت پان خبر امت خرج الاسر والازنام على الوجوه والافا وتبا شر وش المشارق والمغارب ودوا به البحرية وتسد الاوال من سرور كاس وميا وبشرة الجن بأزال زمن ما انتك الكهنة ورعبة رهبانية ولا جاب خبر كل نبر خبير وفي الاوزنيتا واوتيتم في المنام فقيل لها
انكي قد عملتي بسيد العالمين وخير البريه فسمي دعوتي محمدا صلى الله عليه وسلم فانه صدوم دوقبا سيد امنا سامن يلتن بي باي بر ناو کیا کر جس بیڑی منو سری صلی اللہ علیہ وسلم محمد کو فینو صد احمد عقبا ایم تعریفن پڑین تعریف کرن تعریفن پڑین تعریف کرن تعریفن پڑین تمس کیا ون محمد صلی اللہ علیہ فینو صد احمد عقبا در سلوات اے خدائے کریم راو بروزے رسول کریم زو جان وند ہائی خط کال سو جان وند ہے ات خط کال مدنی لال سچ میلا مدنی لال سچ میلا احمد تمہارا یس جاو جلال تمہارا یس جاو جلال مدنی نبی سنز دعوت چھے آمند خاصن محفل شباسن نور عین محفل شباسن نور عین یمن نئی جائن رب چکم کاسن یمن نئی شرکس گل نئی سبزار پیور اد در متن باغ سبزار پیور اد در متن محفل چباسن نور یہ محفل چباس خراس من مرحبا
محفل محفل ما شاء الله وصلى الله على نور كزوشد نور حيدا زمين ازغوب اوشتاكين ولنرش سلسل روزی انشاءاللہ تا صبح قیامت بلکہ در روز قیامت فقط اتنا سبب ہے ان اقاد بزم محشر سے فقط اتنا سبب ہے ان اقاد بزم محشر سے کہ ان کی شان محبوبی دکھائی جانے والے روز قیامت کی دوتی شو مقصد خدایس ہاون شان محمد لہذا سنی مسلمانن چھ مبارک کچھ لوگ وہاں مقام دیکھ کر کے بولیں گے ہم آج ہی سے بول کے جائیں کچھ وہاں دیکھ کر کے تعریفیں کرنا شروع کریں گے اللہ کا شکر ہے ہم یہیں سے بن دیکھے ہم کرتے ہیں اوے کو نبی پاک صلی اللہ علیہ وسلم مبارک صحابہ ایمان شو مبارک پت کرن سایت لڑ مبارک سایت لے سایت مرتا صاحب سب ان کو راشد دبو چاٹ نے بھی ایسا کہہ لے یم کو خوش نہیں یم تو سایت لڑ جو مبارک چھو فرمانے تمہارے سامنے چاند کے ٹکڑے ہو گئے تمہارے سامنے سورج واپس آیا تمہارے سامنے درختوں نے باتیں کی ہیں پتھروں نے مجھ پہ درود پڑا ہے تمہارے سامنے ابو جہل کے ہاتھ میں کنکریوں نے کلمہ پڑھا ہے تمہارا کلمہ پڑھنا مبارک کا مستحق ہے لیکن تمن کیا چھوانا جنہوں نے کچھ نہیں دیکھا بس سنا ہے محمد کو مان لیا سنا ہے محمد کو مان لیا
بس سن کے مان دیکھ کے سن کے مان اللہ تعالیٰ تھے اس کا یہ محبت بڑا ہی بہرحال وقت چھ اجازت دیون کے بج نماز اثر وقت قریب انشاءاللہ کرو مولود کی تیمی بند تلاوت یہ دعا ہے یت محفل چھ انشاءاللہ شان صاحب دعوت اس تھے شان بلن یہ محفل لول برن دل کھولت اللہ تعالیٰ کن کامیاب تو کامران یمک بے فیض برکت پوشن اس صلی اللہ علیہ وسلم محمد والی وصحبی اجمعین ولما تم من عملی شارانی علی مشہور الاقوال المروی توفی بالمدینہ شریف ودی ابو عبداللہ وکان قد ازاز بی اقوالی ونی ادی من طائفة النجاریہ وما قذفیم شارا سقیما یعنون سکم و شکوا ولما تم من حملی علی راجد صد و عشرین کمریہ وعان للزمانی ینجلیون صدا حضرت مولا لتا مولد یاسید و مریم فی نسبت من الاخیرت القدسیہ انتظار سزائی من مبارک
السلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب صلاة وسلام عليك يا خليل الله صلاة عليك يا نبي الله صلاة وسلام عليك يا خير خلق الله من اختاره الله صلاة وسلام من أرسله الله عليك يا من زينه الله من شرفه الله صلاة وسلام عليك يا من كرمه الله صلاة وسلام عليك يا سيد المرسلين صلاة وسلام عليك يا خاتم النبيين السلام عليك يا سلام الله تعالی و ملائکه و انبیاء و رسول لا اله الا يوم الدين وصلي على سيدنا محمد في كل وقت وين وصلي على انبياء والمرسلين وعلى ملائكة المقربين وعلى عبادك الصالحين وعلى آله عيد ميلاد کوئی چھو از تعظیم زائے از حضرت رسول اللہ صلی اللہ علیہ یا رسول علیہ الصلات و تسلیم زائے از حضرت رسول کریم رسول اللہ وسلم علیہ اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم تس خطاب دیت ذاتن شن جہاتن ستن سما رحمتن برکتن چھو از تقسیم زائے از اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ ہزاراں درود و ہزاراں سلام بذات محمد سلام بواد میرے جان و دل علیک الصلاۃ و علیک السلام یا حیات کریو غم دفا یا حی کریو الشفا یا حی افو کن خدایا ہے ایک بیت انبیاء گفار رسول ایمیاء صدار نے رزقی یا رضا کے رمع علی یا رمان وقبل توبہ قبل الموت بعد الموت اندل آدی اندل انگلی صلی اللہ دین اللہ وصل اللہ وسلم علیہ سیدنا مولانا محمد وعلا علی وصحابی اجمائین الحمدللہ الحمدللہ رب العالمین صلاة والسلام علی سید الانبیاء والمرسلین سیدنا و نبینا مولانا محمد وعلا علی وصحابی اجمائین اللہم لکا الحمد کل و لکا شکر کل یا رب صلی وسلم علی حبیبی کا رسول نبی الامی وعلا آلی و صحبی اجمائین اللہم اغفرت قوصا من ذنوبنا ورحمت گرجا عندنا من آمالنا اللہم حبیب لین الایمان وزینو فی قلوبنا وکر لین القفر والفسوق والعصیان اللہم یا محول الاحوال حول حالنا وحال المسلمین الى سن الحال مولای کریم سانن گنہن مغفرت سانن حالن بر رحم سانن آیالن رحم یا
جماعت رحم صاحب خانہ رحم اہندس عیالس پہ رحم از گر سانین پتم خطہ اندر گزر آئند بچاؤ تمام غلطیوں نش یا اللہ ہمو غمو دکھو دادو نج نجات پریشانیوں نج نجات مصیبتوں نج نجات آفات بلیاتوں نج نجات ہنگ تمگ مرنی نج نجات ظلم قحط و وبا نج نجات تنگ دستی نج نجات کریمہ یت جماعت کرنا رز گزار صاحب خانہ کرن آباد ام سن اہل و عیال آباد بپاس رسول کریم از گر داد لدن دادن دوا مرزدارن مرزن شوا کرزدارن کرد صدا کوری مالن برد بوشی بے اولادن دنے خولا خدایا بے روزگارن دی روزگار یہ مت دیر دیرین حاجت روا ربش چان محتاج چان رحمت کی محتاج چان کرم کی محتاج چان عفو کی محتاج چان نظر رحمت کی محتاج از گر اس کو نظر رحمت خدایا پن غضب نش بچاؤ پن ناراضگی نش بچاؤ سان حال پھر دن حالن گر سان گرن ہو دین بہار یہ مت یا در درین حاجت روا صاحب خانہ یہ گر ام سن عیال تھون آباد یہ مجلس تھوس قبول احسان تھون قبول یا اللہ یہ موت فلائی چانی بارگاہ من تجی سر نین حال معلوم از گر سار نین حال الورم از گر سانی خاجت روا یا ربا یہ مت دارید بیماری من شفا یہ مگر کن مرد و زن یم دی بیمار دی من شفا وطن بڑگرن مزگاد خانن مز بیمار دی من بخی شفا مولا امن و امان کر ادا صحت و تندرستی کر ادا مولا یہ مت داری دین حال پھر دن حال مے ونس منگنس قبولیت یہندس آمینس قبولیت یم بزرگت داری ربا وقت بیری دست گیری ایمانس کرو حفاظت عزت کرو خدا مے سیدیم نوجوانت داریت کریما ایمن کر عشق رسول ادا میسان لاگو کھائی ہوگ لباس بناو تقوی شعار نبی سن وفادار بناو دیندار بناو نماز گزار خدایا بناو حیادار باپاش نبی مختار در دین و دنیا آخرہ مولا ماجن میں نے نہیں حال پھر جرحال نیلہ تمندی کر برد بوشے صاحب خانہ نیس لول برما بلے مستی برد لول یا اللہ رزق کی روزگار ایک درواز کرو ساسان رحمت ایک درواز کرو ساسان پرنویل دی کرو خوابان پرنامنویل دی آبان امت مسلمات ہون سلامت عالم کے مسلمان ان حفاظ یہ وہ وعد گئی تمن کرما کی فیرت تمن دوڑ کا عالم بہتر اس کر دو شوی عالم بہتر سہرنی وادنا بے سواب الفاتح مال اخلاص اللہ علیہ وسلم آمد وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله الله علينا والمسلمين قل هو الله احد لم يلد ولم يولد ولم يكن له كفوا بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد عبد الله لا اله الا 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 الله عدد خلق وزن دار شی مردان اب سے مداد کلمات لا اله الا الله محمد رسول الله مولا واد نام ثواب دما مومنین مومنات یہ جماعت کے حق دار صاحب خانہ سے حق دار مولا امام رشتہ دار دوست رفیق احباب محبین دنیا میں گرامین چھ ہم سایو ملتے مولا یم کے مومن دنیا میں گمی تمن کر مغفرت سانن حق دار ان کر مغفرت زندن کر ہدایت یہ بستی تھون آباد یہ علاق تھون آباد اے مولا ملک کشمیر کے دار گزار ہے امن گونو آزادی ہن بہار اسلام اس کر بلندی مسلمانن کر حفاظت و ہدایت یا اللہ یہ محفلون فیضان پوشنا و دشمنی عالمن من یا اللہ یسم لول بر چینز نبی سن یک محفل امس تبرد لول ایال سان احسان دھون در امن آمان بپاس نبی آخر الزمان بے حرمت یا اللہ مسلمنا وسلم دیننا وسلم ایماننا وسلم اللہ کلامنا من دنیا شہادت لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربنا تقبل منا انک انت السمیع العلیم سبحان ربک رب العزت عما یصفون الحمد للہ یا رب العالمین بیاکی اللہ اکبر بیا
بیعت بھی ماں بھی مکرے فرمائش ناچری رسول خدا بگو مشتی زبان پڑھو جلدی مل ماشاءاللہ رسول خدا بے مثال اللہ لا رسول خدا بے مثال اللہ حسین سچوں پر جام اللہ اللہ حسین سچوں پر جمال اللہ میں چمبے کرری میں چمبے زری میں چمبے کرری میں چمبے یمنا اللہ اللہ رسول خدا بے مثال اللہ اللہ حسین سجو نہ دنیا نہ کعبہ نہ جنت ضرور نہ دنیا نہ کعبہ نہ جنت ضرور ادب خبر با اللہ اللہ مجھے ادب لا رسول خدا بے مثال اللہ حسین سجو صلی اللہ علیہ وسلم محمد والا سب